ابا. ابا هل هل. سڄو اونهارو ڪتي وانگر لوڙائي لوڙائي آسرو ڏنئي ته مان تنهنجي شادي ڪرائيندس. هاڻي وري سيارو سڄو وري آبادي پئي ٿو ڪرائين. خدا کي مڃ هاڻي پرڻاء ڀاء. يا هاڻي گهه پي ٿو شروع ڪي ٻارو ڇٽ ئي ڪونهي تنهنجي اها ڇاتيء کي به ڪهڙا پاڻي ته وران هيڏي وري ڪاڏي کوليس هيڏي ٻني ڀراڻي هن موچڙا هڻائيندي ڇا. پوء هن کي بند ڪيونس. ها هن بند ڪر لهه لهه. آهي به ڏاڍو سيء ابا. اڄ ابا هن پاڻي جو ۽ منهنجو مقابلو آ. خبر پئجي ويندي ته هي معشوق بلوچ پاڻي کان ڊڄندو ناهي سياڻي. همت ڪر گهڙي وٺ. صبر صبر ڪر صبر ڪر صبر ڪر ابا. همت ڪر. نعره تڪبير. يا علي. الله اڪبر ابا. او يا علي مدد هل هل گهڙ گهڙ. مشڪل ڪشا علي حيدر قلندر مست علي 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 يا علي تون سڻائي ڪجان. علي علي. ڇا ٿيو ڇا ٿيو؟ ابا ٿڌو آ پاڻي ابا. ابا ٿڌو. ٻاهران مٽي وجهيس ڀلا هو ٻاهرين مٽي آ نه اها وجهيس ڀلا پاڻي زيان ٿيو هو پريان ٻنو پٽ. واهه جو ڏس ڏنئي واهه. هلي آ ڀا آرام سان ڀا. هڪڙو ويٺ ڀا هڪڙو ويٺ ڀا اتي پاڻي هتان هتان. ائين ڇو ٿو ڪرين يا تڪڙي وسي ٻڌي وٺ نه اهو ته لڙهي ويو. ابا پاڻي آهستي آهستي پاڻي جو وهڪرو تيز آ مٽي جو جيڪو لپو آ اهو سنهو آ ته ڪيئن ويندو ٻڌاء. اڙي بابا هوڏي مشين جو تيل پيو ٿو سڙي زميندار کان موچڙا هڻائيندين ڇا پاڻي زيان ٿو ٿئي جلدي ڪر ٻڌي وٺ. پوء ڇا ڇا ٿا ڪيو؟ سڀ هيڏي پاڻي لاهڻو هو ته هيڏي ڪاڏي لاٿو؟ زميندار هيڏي هو لڳو آ. ڇا لڳو آ؟ گهارو جيڪو لڳو آ. گهارو لڳو آ گهارو گهارو لڳو آ. ٻڌوس ٻڌي وٺوس نه. ڪيڏي مهل کان وٺي 2 ڪلاڪ کان وٺي اسان ڪوشش ٿا ڪيون زميندار ڇا ٿيو اٿئي؟ هن کي 2 ڪلاڪ لپا ٻائيندس گهڙ ته سهي. مذاق مشڪري نه ڪر ٻڌي ايڏي سو پرائي هوڏي زيان ڪئي. اي ڇا ٿو وجهيس گهڙيس نه اندر گپ ڏيس ڪو پلاء لکڻي آ. گهارو لڳو آ زميندار گهارو لڳو آ وڏي اسپيڊ سان پاڻي آ هن جي لاء تون فون ڪڍ فون ڪڍ جلدي ڪر. ڇو؟ فون ڪڍ ڪرين گهرا بابا هي ڪرين بيهاريندو گهاري کي گهارو وڏو آ. هي گهارو وڏو آ هي درياهه کي گهارو لڳو ڇا هي در هي گهڙيس ته سهي. گهڙڻ لاء ٿڌو پاڻيء مان مران جا ڦال ڏسي پيس ماڻي گدڙي وٺجي وڃي مان مردس ڪونه زميندار. پوء هن کي ٻڌڻ لاء مان ڇا گهرايان؟ ڪرين گهراء. هي هن کي ٻڌڻ لاء ڪرين گهرايان؟ يا هڪڙو ڪم ڪر ايريگيشن جي منسٽر کي فون ڪر ان کي چئو اسان جي ڳوٺ ۾ گهارو لڳو آهي شاخ ٽٽو آهي ۽ شاخ جو پاڻي بند ڪرايو. هي وڏو بند ٽٽو آهي نه شاخ جو پاڻي هي وڏو بند آهي هيڏي معنيٰ صفا شهر کي تباهه ڪري ڇڏيائين ها نه مان ايريگيشن کي ڪال ڪيان ان کي ان پاڻي بند ڪرايو مٿان. ايترو جيترو ڳالهائين پئي ٿو اوترو تون هن مهل ايريگيشن وارن کي ڪنهن منسٽر کي ڪنهن سي ايم کي فون ڪرين ها ته بابا هيڏي اسان وٽ پاڻي جو جيڪو سو کاٽ لڳو آهي جلدي اچي بند ڪرايو ها نه بادشاهه. منسٽر جو نمبر مون وٽ آهي جا. اڙي بابا ايترو ڳالهايو توهان ٿا ايترو چاچا تون گهڻي سي توهان تنهنجو پٽ سي نوابزادو آ. مڇي ايڏي ايڏي مڇي ٿي بابا. ابا نه ٿورو هيڏي ٿي ابا. اڙي مڇي ٿي بابا تون وٺيس. او ڪجهه ناهي يار ڪجهه ناهي گهڙو. مڇي نه هئي ابا. ڇا هو؟ ابا هيڏو منڊي هيس ڪارو ڪارو مڇي نه هئي ابا. ڀلا ڪاريهر بلا ته ناهي؟ ابا هي جانور هوندي وڏو جانور هوندي ابا. او هل ته ڀڄون. ابا هيڏي نڪر. ابا هل. اڙي يا حسين هي سڄو قهر ڪري ڇڏيو. هي ناحق ڪري ڇڏيو سڀاڻي هن کي ڪير منهن ڏيندو؟ هن جي لٽ هن کي مون کي ٻڌڻو پوندو هي ڪوڏر به اڙي ڪوڏر رک ڙي مان ٻڌان رک رک هتي رک.